وش ٹیوب کو سبسکرائب کیجیے اور بیل آئیکن دبائیے تاکہ آپ کو دلچسپ اور معلوماتی خبریں ملتی رہیں۔ ہمیں فیس بک اور ٹویٹر پہ بھی فالو کیجیے۔ تحصیل گڈانی ءِ کوہن ءُ قدیمی میتگ حسین شیخ گوٹ ءُ معین شیخ گوٹ ٹیکنالوجی ءِ نوکیں دور ءَ ہم زند ءِ تیوگیں بنکی آسراتیاں زبہر اَنت۔ اے دوہیں میتگاں نہ پکائیں دگ است، نہ آپ ءُ لین ءُ نہ کہ اسکول است، پرچا کہ پرشت ءُ پروشی دگ ءَ چہ گوزگ کجگ ءِ مردمانی واستہ عذابے ءَ چہ کم نہ اِنت۔ چکانی واستہ اسکول ءِ نام ءِ سرا میتگ ءِ مردماں پش ءُ دارانی کڈکے بستگ کہ ایشی ءِ تہا چک وانگ ءُ زانگ دربراں۔ کجگ ءِ مردماں وش نیوز ءَ گوں تران کتگ ءُ گوشتگ کہ کروڑاں کلدار فنڈ رستگ، بلے مہلوک ءَ داں سر بوہگ ءَ ساری مروچر کنگ بوتگ۔ گچین کاریانی وہد ءَ مزن مزنیں دعوی کنوک نوں اے دمگ ءَ گندگ نہ بنت۔